زندگي هڪڙي دفعا ملندي آهي، جواني به هڪڙي دفعا. جيترو ٿي سگهي پاڻ کي نشي کان بچايو. نشو خراب شيء آهي. هاڻي سگريٽ پيئڻ واري جو پنهنجو انداز، انداز، گولي پيئڻ وارو ڪمال آهي. کنگهه به هڪڙي. وري ٿورو سگريٽ سستو ان جي هاڻي ٻيڙي جهڙي ويچاري وات جي چونڪيدار ٻه ڦوڪون ڀري ٻيڙي هن بعد ٻه ڦوڪون ڀري ٻيڙي هن بعد ٻيڙي ننڍڙي وچ ۾ اچي. هاڻي ٻيڙي پيئڻ وارو ڪنڌ سڌو نه هوندو، اهڙو ڪماني پٽو ڀڳل اٿس. نسوار، جواني ڏند سلامت نسوار ڪڍيائين. وئي. پوڙهو ٿي ويو، ڏند ڀڄي ويا، وات ۾ ڪا پهر ڪانهي نسوار. ناس، ڊٻي هٿ ۾. هيء جڳهه ڳڙي، پري کان جهڙي ايمبولنس به اچي. ڀنگ جو موالي به ڪمال. هاڻي ڀنگ جو موالي سائين ڪپڙا بدلي ڪري هڪ وڄي سمهي رهيو، اٿيو پنجين وڄي، هاڻي اٿڻ تان رڙ پيو، الا ڙا! اڙا گهر اڙا مري وياسين. مائٽ پريشان، ڇا ٿيو ٿي؟ ٽنگ سرهي ڪانه ٿي. اڙي ڇا ٿيو ٿي؟ ٽنگ سرهي ڪانه ٿي. اڙي ڇا ٿيو ٿي؟ ٽنگ سرهي ڪانه ٿي. مائٽ پريشان، موالي مري ٿو، ڊاڪٽر کي وٺي ويو. ڊاڪٽر آيو، ڏسي چي بابا ڳا ڳالهه ڪانهي، هروڀرو ٿو رڙيون ڪري، ڪجهه ڪونهي، بلڪل ٺيڪ ٺاڪ. ٺيڪ ٺاڪ ڊاڪٽر سائين، ڪيئن آهي؟ منهنجي ٽنگ سرهي ڪانه ٿي. هيڏو سارو مڙس ماڻهو سڀن کي پريشان ڪري ٿو، همت ڪر. سائين همت ڪيئن ڪريان، منهنجي ٽنگ سرهي ڪانه ٿي، الاء ڇا ٿيو. ڊاڪٽر صاحب چيو، بابا هن رلي لايو. جو کڻي رلي لايائين، ٻئي ٽنگون هڪڙي پانچي ۾. وري شراب پيئڻ وارا به ڪمال آهن، هڪڙو شرابي اچي پيو رات جو ٽيم پنج، منهن ڳائيندو اچي، اڱڻ ٻوهاران، تنهنجون واٽون نهاران. هي سامهون رڪشي آيو، رڪشي واري چيو، بيٺ، مون کي گهر ڇڏي آ. ته رڪشي وارو چيو، ادا مون تنهنجو گهر ڏٺو ئي ڪونهي. چين نه بڪواس نه ڪر، مون کي گهر ڇڏي آ. چي، ادا مون تنهنجو گهر ڏٺو ئي ڪونهي. چين نه، جيڪو دروازو کليل اتي ڇڏي آ. چي، ڀلي پوء ٿاڻي جو دروازو کلندو اتي ڇڏي اچين. چي، نه نشي ۾ آهيون، ٿاڻي جي خبر اوڏي ئي نه، مون کي گهر ڇڏي آ. هاڻ رڪشي وارو اچي شرابيء مان ڦاٿو، چي، چڙهي ويهه. هو شرابي چڙهي ويٺو، رڪشي واري ائين ڪري ڪڪ هنيو ته شرابي وڃي ان پاسي ڪريو. هاڻي اٿي بيهي ڪپڙا ڇنڊي، چي، گهڻا پئسا ٿيا؟ الله سائين هر ڪنهن کي بچائي. خراب نشو، نشو هميشه خراب. آفيم، هتي پچون لڳيون پيون جهڙو پرائي لاش تي روئي آيو آهي. مک ويهندي منهن تي همت ڪانه ٿيندي، هاڻي ويٺي هجي ٻچڙي والا اسان کي ڇا ٿي ڪري. چرسي، هڪڙو موالي ٻئي کي چوندو يار اسان جي به جواني هئي. اڙي تو جواني ۾ ڇا ڪيو؟ چي ست پاپڙ لت تان مون ڀڃي ڇڏيا. ته ٻيو وري موالي چوندو يار ڪلهه مان بيٺو هوس منهنجي مٿان ريل گاڏي چڙهي پيو به جيئرو آهيان. چي ها؟ تنهنجي مٿان ريل گاڏي چڙهي پيو به جيئرو آهين ڪيئن؟ چيو مان پل جي هيٺان بيٺو هوس. هيرون، خراب نشو هيرون جو. هڪڙو هيروني مون کي گڏيو ان وٽ جتا وڃن زري وارا ته مون چيو وڪڻندو وڃي پرسو ورتومانس مون چيو ڀائو وڪڻندي ته اچي ٻيو رڌي کائيندس جا. مون چيو گهڻا پئسا؟ چي بس 30 رپيا ڏي. هاڻي مون ڪري ائين ڪري ڏٺو ته گهٽ ۾ گهٽ چار 500 جي شيء 30 رپيا. ڏسان ته هڪڙو ستون نمبر ٻيو اٺون نمبر. مون چيو ڀاء ڳالهه ٻڌ تنهنجا 30 رپيا مان توکي 40 رپيا ٿو ڏيان جوڙي ته برابر ڪر هڪڙو وڏو هڪڙو ننڍو. چي ڇا؟ مون چيو هڪڙو ستون نمبر ٻيو اٺون نمبر. ته مون کي چيائين توکي خبر ناهي. مون چيو ڇا جي؟ هي نرمادي آهن.